السلام علیکم دوستو، کیا حال ہن؟ خیریت ہے؟ ٹھیک ہو، فٹ ہو؟ دوستو، تساں ݙیہدے پئے میرا یوٹیوب چینل امجد خانزادہ۔ دوستو، آکھݨ دا مقصد ہے جو بھئی زندگی امیر دی، غریب دی کوئی زندگی ہے؟ اے تہاکوں ہک مکان ݙکھیندوں، ہک بنگلہ ݙکھیندوں، تساں ݙیکھسو جو بھئی آیا کہ واقعی امیر دی زندگی ہے یا غریب دی ہے۔ پیسے والے دی اتھاں زندگی ہے، ہیں جہان تے، ہیں دنیا تے۔ بقایا میں تاں آہداں بس اوکھے سوکھے دابڑ گوسڑ کر ویندن، لیکن او چس نہیں آندی زندگی گزارݨ دی۔ اے تہاکوں ہک بنگلہ ݙکھیندوں، ساݙے ہک دوست ہن تے انہیں دا اے بنگلہ ہے، انہیں بݨائے۔ اے ݙیکھو تساں بنگلہ، ساݙے شاہد بھائی، پنجاب دے شاہد بھائی ہن، شاہد خان بلوچ۔ بھائی جان، کیا حال ہن؟ الحمدللہ بھائی جان۔ بھائی جان، اڄ وزٹ تاں کرواؤ اپݨے بنگلے دا۔ ہاں، ݙیکھو سائیں، اے ݙیہدے پیو سو تساں۔ اے آہدا پیام جو بھئی زندگی ساݙے کوں تاں سوی کھادی کھڑی ہوندی ہے دروازے کوں۔ اے ݙیکھو، ماشاءاللہ، ماشاءاللہ، بخشایا ہووے۔ اے ہے سائیں کچن، کچن۔ اے تساں ݙیہدے پیو سو، ساݙے وی کچن ہوندے نے۔ کچن ہے شاہد بھائی؟ جی، کچن ہے، کچن ہے۔ ہاں، اے کچن ہے وے۔ آہا ہا ہا، ماشاءاللہ، ماشاءاللہ، خوبصورت۔ اے ہے وے کچن۔ ہے جی، اے صرف کچن ہے، اے یکی جا جیڑھی ہے، اے ٹوٹل مثال طور تے۔ اچھا۔ جی، جی، کچن ہے پورا، اے پورا ہال ہے کچن۔ ایندے تلے سامان شامان رکھݨ واسطے؟ جی ہاں، اے کیبنٹ ہے سامان شامان رکھݨ۔ مثال شیسال تے۔ واہ واہ، واہ واہ۔ شاہد بھائی، ڳالھ میݙے آلی ہے ٹھیک، زندگی پیسے والے دی۔ زندگی پیسے والے دی۔ ہاں، جی ہاں۔ غریب تباہ ہے۔ اچھا، شاہد بھائی، اے کتنی سال وچ مکمل کیتے وے؟ اے 2 سال تھی ڳئے۔ 2 سال تھی ڳئے؟ پلاٹ گھدا سے، ہݨ بݨائے سے۔ اچھا۔ ہݨ تقریباً فائنل تھئے ہوئے 20 ݙینہہ تھی ڳئے۔ اے ڈرائنگ روم ہے۔ اے ڈرائنگ روم ہے۔ جی ہاں۔ ماشاءاللہ، ماشاءاللہ۔ مشتاق، ݙیہدا پئیں؟ ہاں، سݨا، زندگی ہے بس۔ زندگی ہے تاں پیسے والے۔ پیسے والے۔ ہاں، تلے یکا ماربل ہے۔ ٹائل ہے، ٹائل۔ ساݙا تاں سائیں نسوار نال بھریا پیا ہوندے، تھکی نال ٻڈھڑیاں جی۔ اتنا چاند ماشاء کرتے پیا، روز صاف کرتے۔ اے ہے وے کچن، ودار وکھاݨے، ونکو ونکی تے ماحول ݙیکھو۔ اچھا دوستو، اے تساں ݙیہدے پئے ہاوے کچن تے نال اے وی کمرہ ہے وے ݙوجھا۔ ݙیکھو، اے وی اونویں۔ ایندے نال واش روم اٹیچ ہے۔ بابا رات دا جو پیشاب آوے سے سیالے دے وچ ٻاہر ونڄݨ دی ضرورت کائنی۔ مثال طور تے اے، مثال طور تے ڳلی ہے پچھوں ساری۔ تے ساݙے تاں شودے ٻڈھڑے ادھ رات کمبدے ݙکدے اٹھی ڳئے تے پیشاب والے پاسے۔ غریب دی کوئی زندگی ہے؟ اے واش روم ہے میݙے خیال اٹیچ ہا، اے اٹیچ واش روم۔ او، اے، واہ واہ۔ ݙیکھو وے کاکا، اے تاں پورا کمرہ ہے بھائی۔ ہے بھائی؟ یا، یا۔ اے زندگی ہنائیں دی ہے، اساں تاں بس لگا وہ۔ ہیں؟ جی ہاں، اے ݙوجھا فلور بݨیا ہے؟ مشتاق؟ دوستو، اساں تہاکوں ݙوجھے فلور تے ݙکھیندے پیوں، ماشاءاللہ ݙیکھو، اے سارا ماربل پاتا ہے، ٹوٹل ماربل پاتا ہے، لڳا ہے۔ اے ݙوجھے فلور تے ویندے پیوں۔ ساݙے وی ہن مکان، ماشاءاللہ، واہ واہ۔ اتھاں ولا دوبارہ کچن ہے؟ تھرڈ فلور تے ولا کچن۔ اچھا۔ اچھا، ماشاءاللہ، اے ݙوجھے والا فلور تے وی کچن آ ڳئے، ہیں؟ یارا، ماشاءاللہ، اے زندگی صحیح آہدے پیو، پیسے آئے، پیسے آلیں دی۔ اے ݙوجھا انہیں دا فلور ہے وے۔ اے ولا واش روم، ایندے وچ وی واش روم۔ اوئے ہوئے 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 ہوئے، کمال یار، کمال۔ ہیں؟ ہوادار کمال۔ اے کیا ہے؟ اے ریسٹ؟ گیلری ہے، ٻاہر بندہ نکل اے ٻاہر نکل ویندے۔ ہیں؟ ہاں، ہوا شوا کھا سڳدے بابا۔ اے ٻاہر آ ڳیا بندہ۔ اے ݙیہدے پیو سو ٻاہر دا ماحول۔ بابا، کمال۔ اوئے، بس بندہ محنت تاں کریندے، ہر بندہ محنت کریندے، لیکن کوئی کوئی اپݨی سیٹنگ کر ویندے، ایہو جیہے مکانیں دے وچ رہندے۔ ساݙے پنجاب دے وچ تاں اے چیز نہیں تھی سڳدی کہیں صورت وچ۔ اے اتھے وی ماحول، اتھے وی ولا واش روم، کمرے کمرے جیڑھے واش روم ہن اتھاں۔ چھتاں ݙیکھو انہیں دیاں۔ واہ واہ، واہ واہ، ماشاءاللہ۔ اے ہݨ اساں ویندے پیوں تریجھے پوشن دے اتے۔ اے تریجھے پوشن والے پاسے، اے میرے خیال ہے چھت تے ہݨ اتے۔ ہاں، اے چھت ہے۔ اے ٻاہر دا ماحول ہے پورا ٹوٹل۔ ہاں، اے آ ڳئے سئیں اساں چھت دے اتے۔ سارے بنگلوز ہی بنگلوز ہن۔ ݙیہدے پیو سو تساں۔ اے ٹاور تے آئے کھڑوں جیئں کہ اے او سامݨے پہاڑی ہے۔ اے سامݨے پہاڑی، پہاڑی کوں کٹ تے سارا بݨیا ہے اے ماحول۔ ایہ نا سائیں مشتاق میاں۔ دوستو جی، اساں آہدے پئے ہاسے جو زندگی پیسے آلے دی، باقی بالکل پیسے آلے دی۔ اساں غریب لوک 2 2 یا 10 10 روپے، 50 50، 100 100، 1000 1000، 500 500 روپیہ کٹھا کیتوسے، سالو سال ساکوں لڳ ویندن، ساݙے اوہے ݙو کمرے بݨیے۔ ایئیں مشتاق؟ ہاں، صحیح، ایویں۔ ݙو کمرے بݨیے، برآمدہ بݨوایوسے ݙو کمرے۔ ہاں۔ تے ساکوں ولا مبارک آن ݙتو نے بیت۔ ماشاءاللہ، ماشاءاللہ جی، گھر ادھی تیݙا ہا گھر بݨ ڳئے، مبارک ہووے تیکوں۔ ہاں۔ تے ایݙے تاں وݙے وݙے بنگلوز ہن۔ سمجھ نہیں آندی۔ ساݙے ݙو کمرے تے انہیں دا لیٹرین۔ ساݙے ݙو کمرے تے برآمدے دیہات دے۔ تے انہیں دا صرف لیٹرین۔ ڳالھ مک ڳئی ہے۔ ختم۔ بھئی یارا، بس کیا کروں، اللہ دا نظام ہے، جیئیں کوئی کوں چلاوݨے، جتنا کوئی کوں ݙیوݨے، جتنا خوشی ݙیوݨی ہے، جتنا آسائش ݙیوݨی ہے۔ بھلا ساݙے کیا آہدے نی سرائیکی، ݙو کمرے جو بݨاون نا، بھلا اتے کالی کنی رکھی کھڑے ہوندے نی۔ مطلب نظر لڳ۔ ہاں، نظر لڳے۔ یارا، سمجھ نہیں آندی۔ ایݙے وݙے وݙے بنگلوز بݨیے کھڑے ہن۔ میں تہاکوں ݙسم، ساݙا لیٹرین تے انہیں دا لیٹرین تے ساݙا پورا گھر۔ تقریباً برابر خرچہ ہے۔ موٹر سائیکل جو گھنوں کو پچھوں کھلا ٹانگ کھڑے۔ ہاں، کھلا۔ ہاں، ٹریکٹر دے اتے اساں کھلا ٻدھی ودے ہونوں۔ ٹریکٹر دے اتے، ہاں، نظر لڳ ونڄے۔ کار دے پچھوں، ہاں، ٹریکٹر دے تلوں لکائی ودے ہوندے نی کھلا، او لٹکیا ودا ہوندی، اے نظر لڳ، یار، نظر ہنے کوں نہیں لڳدی۔ ہاں۔ اچھا، تہاکوں ہک مزے دی ڳالھ ݙساں۔ اے مکان، اے جیڑھا بنگلہ ہے وے، اے ہے وے وی نظر دا۔ نظر خان گوپانگ دا۔ نظر خان گوپانگ چاچا، نظر خان کوٹلے غلام شاہ آلا۔ نظر خان ٹھیکیدار، اوندا پتر تھی ڳیا، شاہد تھی ڳیا، ارشد تھی ڳیا، راہب تھی ڳیا، مجاہد تھی ڳیا، زاہد تھی ڳیا، اظہر تھی ڳیا، کوٹلے غلام شاہ آلے، اے ہنیں دا بنگلہ ہے وے کراچی دے وچ۔ اللہ پاک ہنے کنوں وی ڈھڳ ݙیونے، ساݙا تاں دل ٹھر ڳئے، دل ٹھر ڳئے۔ ایاں نہ محنت کریندے۔ محنت کریندے۔ تے با اخلاق ہن، خوش اخلاق ہن۔ اڄ آیا ہویا میں ہنائیں کنے، اوں رہندا وی میں ہنائیں کنے پیاں۔ تے اڄ انہیں دا بنگلے دا وزٹ کیتے سے تے اپݨے ولا پنجاب دا وی ماحول یاد آئے ساکوں، جو بے آیا کہ زندگی انہیں لوکیں دی۔ تے اے ساݙا بھرا مشتاق۔ اے ساݙا بھرا وی تھینکر ہوندے۔ اتھاں کیا لاتھے کاکا؟ اتھاں ساݙے جیڑھے نا زمیندار کھا ڳئن ساݙے علاقے۔ واقعی، واقعی۔ اساں غریبیں، ہاں، اساں غریبیں دی مثال طور تے جو سہولیات اساں محنت کریندے سے، او ساکوں نہیں ملدی۔ قابض ہن، وسائل دے اتے قابض ہن، فصل کائنی بڑیے، تل کائنی بڑیے، سریاں کائنی بڑیاں، ڄٹ ہک دفعہ ولا رل ڳئے۔ کیا کرے؟ ڄٹ کیݙے ونڄے؟ بس کاروبار وی اتھائیں ہن تے آسائشاں وی اتھائیں ہن۔ اے چاچا نظر ٹھیکیدار کوٹلے غلام شاہ آلا ہے، اوندا بنگلہ ہے۔ ماشاءاللہ، اللہ پاک بخشے، بخشایا ہووے تے اوندی اولاد کوں وی بخشایا ہووے۔ مجاہد خان ڳیا ہے اڄ کل زواری تے، ول ولسے، ول مزید اوندے نال ٻٹ تراڑ لیسوں، ٻئے وی ولاگ بݨیسوں تے ساݙے نال ٹچ رہسو، جڑے رہسو ساݙے نال۔ اللہ حافظ۔